السلام علیکم پلیں چاروکاں، امید کناں شما وش و جوڑ و سلامت ئے۔ گلیں چاروکاں، مروچیگیں مئے ویڈیو اپڈیٹ رفیق بلوچ و ملا اعجاز ءِ بابت ءَ انت۔ انچوش کہ شما سرپد ئے کہ ملا اعجاز ءَ یک وائس شنگ کتگ کہ رفیق بلوچ ءَ رمضان ءِ بے حرمتی کتگ و رفیق بلوچ ءَ ہم آئی ءِ جواب وتی ویڈیو ءِ آخرا داتگ کہ آ ویڈیو ءِ جند انگہ ملا اعجاز ءَ نہ چارتگ۔ تو مروچیگیں مئے ویڈیو ہمے بابت ءَ انت و من شمارا ہما ویڈیو کلپ ءَ ہم پیش داراں، ویڈیو ءِ لاسٹ ءَ کہ رفیق بلوچ ءَ چی گوشتگ۔ تو استال فلمز باز وش کار کنگیں و باز محنت کنگیں، باید نہ کہ ما آیانی دل ءَ بپروشیں۔ چی واسطہ کہ آ مارا و مئے بلوچ قوم ءَ کندینگ ءَ، مارا و مئے بلوچ قوم ءِ دل ءَ وش کنگ ءَ۔ بایدیں ما آیاں اپریشیٹ بکنیں۔ تو خیر، چی گوشتگ رفیق بلوچ ءَ، بیائے چاریں اے ویڈیو ءِ تہا۔ ببخش، ببخش، زیادہ تر نہ لگے نا؟ بس کلی دست ءَ لگے۔ آپ ور، آپ ور۔ نہ، نہ، ما آپ نہ وراں۔ ما روچگ آں۔ روچگ ئے؟ او۔ بلے ادا و کس نہ گندگ ءَ۔ آپ ور۔ ادا کس نہ گندگ ءَ۔ منی اللہ و گندگ ءَ۔ ما آپ نہ وراں۔ سال ءِ سرا یک برے اے ماہ کیت ءَ۔ ما روچگ مہ داریں، ما گڑا چونیں مسلمان ایں؟ انی کجا روگ ئے؟ ما نماز ءَ روگ ءَ۔ اللہ تئی بھی روچگ ءَ قبول بکا۔ برے نماز ءَ۔ پیداک، پیداک۔ رفیق جان، سالے یک برے رمضان کئیت انت۔ اگر اے ماہ ءَ بھی ما روچگ نہ بئیں، گڑا مارا نالت انت، نالت انت، نالت انت۔ ویڈیو ما بنیتگیں، اے رمضان ءِ ماہ نہ، بلکیں بازینے سمجھاں کہ رمضان ءِ ماہ ورگ انت، ویڈیو بنینگ کہ تو اے رمضان ءِ ماہ نہ، رمضان ءَ چہ پیسرا ما بنینتگے۔ اور گلیں چاروکاں، مئے چینل ءَ سبسکرائب، لائک، کمنٹ، شیئر ضرور بکنتا۔ چے کنتا؟